Pashto. Sarai ki Hindi. Inama. Follow the next time. Inama. Oh, wow. Raza Vilishta. Ler ler lale. Wow, yeah. Nit car again, nit. Nit bhi kharab hai. Back on your network deta sara. Dinar de mo is plus the car na ke. Now trainer ka na kharab shi. Eh, papa, hola, la gata. هلا هلا نمبر دو سر اللي عنجد نمبر دو بندي خيامة دادان سبر دي Get in the car. MK14 Vailate Nana Vailate Garda Rahoshe Kina Garda Rahoshe Bagadi Dewey Enemy Sudi Dwa Allez, on va voir, on va voir. Finish, finish, smoke, ou quoi? Finish, ou quoi? Ça va y avoir un pâté de canapé, va. Le drap qu'on a la house. I got a bust. My
زه ختم شو ما ته زکه ګوتو چا تا کما بس اوس به راکی دا پټه به روز ته لوټ کوخه وا وا پتی جی بارا دے ڈرا پو پریزی کو لو کم تی ویلا کا وازی کو لو کم تر راکٹ تے پکرا شوالا او کو نہ زی والم تے گاڑی خدا صحیح دی دا گاڑی تکینا اچھا چار نمبر روچتے ہیں نا چار روچتوں کا نا دپا سیزم پیٹرول شتا اگر زون کے دے گوارے آخوا گاڑی بیزا دیر لر دے دیر زیاد اللہ او درے گا انیمی ڈاؤن کینا گاڑی کے ناستے نہ دے خدا تے ہو دا تو زیو مڑا مائی خدا خدے جنا ما نیٹ کر لاڑا دا روانوں دا وڑال ارے مرا از مور زا گاڑی را روانے نہ بس راغ ولدا بینڈیج مینڈیج نشتا دا کام یار تو گئے ما سارا ہل دیر دے زا زبدار تو صحیح دا مڑا سا خبر نشتا یوشتا را سارا چگو لگو دیبل گاڑی تا وڑا ہے ہاں ہاٹ سکوپ چا سارا نشتا نشتا کنا یا تری ایکس پا نمارا فور ایکس پا کار دے کار نائنٹی ایٹ لے مشن پی نشتا خو بل مشین نو مانا ایم کے والا کار نائنٹی ایٹ را کنا والا کوخلے یا زما سر اس راکٹ تے بیا مسئلہ آ وا بالکل صحیح خبر ہے مسئلہ نہ سما مسئلہ کی ایم دی پکار رہے کہ ان فور دی پکار رہے زبا دار گاڑے گاڑے چل پٹائی ہاں Enemy down.
जी साइड ना पर किस तरह है बरा पागल दी Take some more packing. Enemy down.
پراکټ کې ته بچو مې دادو مړتي دا غرت دی غزم کتی چلے زو تم بیغم لګیو والله هغه سره و دغه आवाज مې لګی یار اسلحہ بارود